السلام علیکم میرے دوستو، اے اڄ تہانوں ہک نواں ہی مناظر ݙکھیندا پیاں۔ اے ساݙے ہی بھرا کوئی وݙی لائن مین آلے آئے ودن، واپڈے دے وچ کم کریندن۔ اے کوئی خرابی ہو ڳئی ہے تاراں دے وچ، او سیٹ کریندے پئن۔ اور تاراں دے اُتے کوئی پنگھوڑا پاؤ ہن، پنگھوڑے دے اُتے بندے نوں ٻلہا کے ہن اُتے پھٹا ݙیندے پئے رسے دے ذریعے۔ اللہ ڄاݨے کے کرو ہن۔ تساں میری ویڈیو مکمل ݙیکھݨی ہے اور ویڈیو اچھی لڳے تاں میری ویڈیو نوں لائک کرݨا ہے اور اپݨے دوستاں دے وچ شیئر کرݨا ہے اینوں، اور میرے چینل نوں سبسکرائب کرݨا ہے۔ میں ہی بڑا ہی کارنامہ انہاں دوستاں کوں ݙکھاؤں گا۔ ٻہوں ہی بلندی تے ڳئے کھڑوتن، او تہاݙے سامݨے ذرا تھوڑا جیہا زوم کر لو اینوں۔ بڑی محنت دا کم ہے یار، بڑے جگرے دا کم ہے نا۔ اساں تھوڑے جیہے درخت تے اُچے لڳے ونڄوں تاں چکر آوݨ پئے ویندن پھر۔ انہاں دا دل ہے۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے اور ہر ایسی جگہ تے اللہ پاک انہاں نوں کامیاب فرماوے، کوئی ݙکھ مصیبت پیش نہ آونے۔ خیر خیریت ہونے، ساݙی دلی دعا ہے پئی۔ اے وی ساݙے نال انسان ہن، شودے بڑی محنت دے نال اے کم کریندن۔ کوئی تاراں دے وچ خرابی ہو ڳئی ہے، ہݨ آنوں سیٹ کریندے پئن۔ اس پنگھوڑے دے وچ بندے نوں ٻلہا کے تلوں رسا چھکیسن، تاراں دے اُتے پنگھوڑا چلسی۔ میری ویڈیو نوں پورا ݙیکھݨا ہے۔ اور انہاں بھائیاں دی حق چ دعا کرݨا ہے۔ ہیں؟ اے او آ ڳئی ہے، او آ ڳئی، او کیڑی ٹنگی، کیڑی وݙی ہے۔ یا او سنو کیڑے سپرنگاں دے تلوں لڳے۔ اے ݙیکھو۔ یا اے ہن یا او۔ نہ، نہ، او بݨاوݨ ڳیا ودے ہن۔ ویندے پئے ہن۔ بنی ہوئی۔ ہاں، اڑا ہے، او آ چینج کراوݨ۔ او تے جیڑھی بنی کھڑی ہے۔ اے ہے۔ اللہ مدور نے۔ اے بنی۔ اے اللہ کو۔ انہاں بھائیاں دی بڑی محنت ہے، ٻہوں ہی محنت، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ اور میرے دوستو، ویڈیو نوں مکمل ݙیکھݨا ہے، انشاءاللہ ویڈیو تہانوں پسند آسی۔ اس ٹائم اے اپݨا پنگھوڑا کسیندے پئن تاراں دے اُتے۔ ہݨ پنگھوڑے نوں چلائیسن تاراں دے اُتے۔ اور انہاں تاراں نوں آئی کے ٹھیک کریسن، کوئی خرابی ہو ڳئی ہے۔ کیڑھی موڑ کول کھڑے؟ بڑی ہی محنت دے نال کم کریندے پئن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ پاک انہاں نوں خیر کرے، انہاں دی خیر کرے اللہ پاک۔ اے کوشاں، رسا انہاں دے ہتھوں چھٹ ڳئے۔ کوئی مشکل پیش آندی پئی، اللہ پاک بچا لئے انہاں نوں، اللہ پاک انہاں دی خیر کرے۔ اللہ پاک انہاں نوں اس مشن دے وچ کامیاب رکھے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چلو کوئی ݙر نہیں۔ کوئی مسئلہ نہیں نا؟ کوئی نہیں، کوئی نہیں۔ اتے ہینڈ لائن دا ہک پرلے پاسے پا ݙتے۔ کوئی حال نہیں۔ او ہک تے کڈھݨا پوسی ولدا ہی۔ او ہک ݙیسی تے ہینڈ لائن چلسی نا۔ او تاں سر جیں ٹائم پہنچ ویسن ول نا۔ جی جی، ہݨ توں انج کر، بریک کھول کے منہ پراں کر۔ پنگھوڑے دی بریک کھول کے منہ پراں کر، تلو والے انہاں دے نال دے بھائی آہدے پئن کوئی بریک اوندی کھلیندے پئن پنگھوڑے دی، اور اس پنگھوڑے نوں چلاؤ ہن۔ لا یاؤ۔ لا ہے، پتہ کی بݨا۔ او بݨاوݨ ویسی نہیں کوئی اتھے کھڑی۔ چپ۔ قابو کرے۔ ٹردی آئی ہے، توں وی ٹر رہے ہیں، پھر اللہ مدد۔ چپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھو میرے بھائیو، اے بھائی میرا تاراں تے چلدا پیا ہے۔ اللہ پاک دی خیر کرے۔ تہاݙے سامݨے مناظر، بڑا مشکل کم ہے۔ ساݙی دلی دعا ہے، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ بڑی ہی محنت دے نال، بڑی دل دے نال کم کریندے پئن۔ پر بریک ماری ہے۔ او دا نہیں پاؤ پتہ۔ کبوتر رہ ڳئے۔ توں ہی اُݙے اُݙے لائے ونڄ اتھے ونڄݨا ہے۔ او پانی کھڑی۔ اے رسے دے نال اینوں پنگھوڑے نوں چلائیندے پئے ہن۔ ہݨ کوئی مریندا پیا؟ ہاں، بندہ تے ٻیٹھا ہے۔ او تو ݙیکھ، اڑدی تو نہیں۔ اتھوں کنے ٹپائی؟ خیر ہے۔ تھوڑا جیہا آسرا ݙے۔ جیویں ذریعہ کرے سے ٹر پوسی۔ جاندی ہے۔ ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے۔ ڳئی، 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 ڳئی۔ ہݨ بریک لا کے تے ݙیکھ۔ چل ملا دی۔ اتوں اپݨا ہیلمٹ بھکاوے بھائی، جیڑھا پنگھوڑے تے ٻیٹھے تاراں دے اُتے، اپݨی ہیلمٹ تلے بھکاوے، اونوں تنگ کریندی پئی ہے۔ ݙیہدے ہیں تلے آ کے ہیلمٹ ترٹدا ہے یا بچدا ہے، نہیں۔ اچھا خیر، او پھر دوبارہ سر تے پا لئی ہے۔ سٹ ݙتی سی او، او ہیلمٹ اوندی تلے آ ڳئی ہے۔ کبوتر تاں نہیں پکڑوں۔ کبوتر ہی ہے۔ اللہ پاک انہاں نوں سلامت۔ بڑے یار جگرے والا کم ہے انہاں دا۔ بڑی مشکل دے نال اتھوں دی کراسنگ ہوندی پئی ہے۔ بڑی مشکل دے نال اڳاں سفر کریندا پئی ہے۔ اللہ پاک انہوں اپݨی منزل مقصود تے خیر خیریت نال پہنچاوے۔ سارے ہی مناظر تہاݙے سامݨے۔ ہوا بڑی لڳدی ہے۔ اس بھائی دا پنگھوڑا نا اتھے آ کے کوئی مسئلہ بݨ ڳیا، پھس ڳیا ہے۔ اوندے کڈھݨ دی کوشش وچ لڳا ہوئے۔ ݙیہدے ہیں کس طریقے اڳاں پنگھوڑا روانہ ہوندا ہے۔ تلویں جیڑھے ایندے نال دے بھائی ودن، ایندے سنگتی، او اینوں سمجھائیندے پئن، اس طریقے بیلٹ اپݨا لہا کے تاراں دے اُتے پا لے، پا کے نا اپݨا زور دے نال پنگھوڑا اُتے کر لے اور اتھوں کراسنگ ہووے پنگھوڑا آسانی دے نال۔ او اس والی ݙوری تے استاد جی، اس والی ݙوری تے لوڈ لوا لو تھوڑا جیہا۔ اللہ دے پاروں خیر، ایندا پنگھوڑا خیر خیریت نال اتھوں کراسنگ کر لیسی اور اڳاں روانہ ہوندا پیا ہے۔ چیک کر۔ ہوشیار ہے۔ اے بیٹھا ہے۔ او پاوݨ ویندا۔ دلا بس کر سڄݨ بݨاوݨ دی، اڄیں یار بݨاوݨ توں نئیں رڄیا۔ ہر سڄݨ توں دھوکے کھادے نی، اڄیں دھوکے کھاوݨ توں نئیں رڄیا۔ ہیلو۔ ہیں؟ چل میں ہوں در ویندا پیاں گھر ہوں دے۔ ایݙا میں گھر ڳیا وداں۔ ہاں، چھوہر نوں چھوڑا، کوئی سامان چا کے آندا پیاں۔ ہاں۔ بڑی دلچسپ ویڈیو ہے بھائی جان، تساں توجہ دے نال ݙیکھو اور میں بڑی محنت دے نال اپݨا کم چھوڑ کے ویڈیو بݨیندا پیاں تہاݙے دوستاں دے ݙکھاوݨ واسطے بھئی کیا انہاں سارے بھراواں دی محنت ہوندی ہے اور کتنے ہی دل دے نال بڑی ہی بلندی تے ونڄ کے کم کریندن۔ اکھیں نوٹ کے گھاٹے چائی آنیں، جے شے لبھدی ای لٹوائی آنیں۔ حیران آں تیرے حوصلے توں، اڄیں گھاٹے کھاوݨ توں نئیں رڄیا۔ دلا بس کر سڄݨ بݨاوݨ دی، اڄیں یار بݨاوݨ توں نئیں رڄیا۔ بڑا ہی مشکل کم ہے، بڑا ہی اوکھا کم ہے اللہ دے بندے۔ کوئی کوئی مائی دا لال کریندے۔ بتی کیݙے وگ ڳئی ہے؟ حاکم بتی تے بند کر اوئے۔ بتی تے بند کر۔ ٹھیک۔ چڑا بڑا ہی۔ بھائی میرے رسا چھکیندے پئن اور اس رسی دے ذریعے انہاں کوں کلمپ جڑیندے پئن۔ میری جتی تے کجھ لڳ ڳئی۔ رسی دے ذریعے ایک مشین پہنچاؤ نا اتے۔ جانزیب، پہلے پتر ہتھ لمبا کر کے سپیسر لہا کے نہیں دے لاؤ۔ بیک سائیڈ تے ہی۔ اے پھسا ہویا۔